استعمال غذای سالم میتواند گروی حیات سالم باشد. میزنم توار به چوبی تاق. از انتخاب درست محصولات خوراکه و بیشتر و خوبتر استفاده کردن میوه و سبزوات تر و تازه برای سلامتی اهالی مساعدت میکند. کم تا حالا که کار تو خیلی می‌داشته داشت تو همین نقطه را به نوبت گرفته برنامه نوی لذت خان دیار پیشنهاد شما هموطنان عزیز. عقل و دولت قرین یکدیگرند. هر کسی را که عقل نیست دولت نیست. السلام علیکم هموطنان عزیز. خوشبختی این است که امروز از شهر وحدت برنامه لذت خان دیار پیشکش شما میگردد. همه خوشبختی هستی سرزمین ملت تاجیک این وحدت است. برای همه شما وحدت صمیمی میخواهم. برنامه لذت خان دیار پیشکش شما. شهر وحدت گرچه در نظر یک شهر جوان می نماید ولی تاریخ 1500 ساله دارد. فقط در هر دور و زمان نامهای گوناگون داشت، لیکن عرف و عادت طرز آماده کردن خوراکهایش با همون شکل پیشتر باقی مانده است که این محبت از وطنداری و عرف و عادت می باشد. برابری وارد شدن به این شهر همه این گوناگونی ها بر علا احساس می گردد. از این رو ما نیز همین جای را قرار دادیم تا که برنامه لحظت خان دیار را پیشکش شما گردانیم. مرحمت تماشا کنید، لحظت برای فراغت بردارید. السلام علیکم بینندگان عزیز، هموطنان عزیز، مخلصان برنامه لحظت خان دیار. گر زندگی است دیده به دیدار میرسد. باز به دیدار همدیگر رسیدیم. فقط از شما عذر میخواهیم چون که قهرمان های ما که با ما ناشناس ما نمیدونیم ما رو کجا دعوت میکنیم به کجا میرویم. امروز خوشبختانه با یک خاله عزیز اینجا برنامه میگیریم. اون کس حتی به حالت زواله آماده کردنی بود. وقتی ما آمدیم کامرا دیدن، یعنی یکم بار خودشون در آینه نیلگون دیدگی نه، کامرا دیدگی نه. من نمیدونم برنامه ما چه خیلی میشه. اگر یکم کمبودی شود از شما بخشش میپرسم. حاضر کوشش میکنم که مهارت جمشید حلیم قهرمان رو به سر در سرخون بیارم. میبخشید خاله جان. گوش کنید. نه ما کامرا گوش کنید روی شما را یگان کس نمیبینه. خیلی برنامه وایران نشد. گوش کنید خاله جان اینجا گوش کنید. بیاید گوش استر بیاید خاله ایده. توبه. گوش کنید همین روی شما دا باید مزای که میگن این استا اونجا دیدون ای طرف خلا گوش کنید همین شما همینجا استید تمام همش من گپ میزنم شما رو نشون میدم. مالا فقط دستتون نشون میتین کارتون نه خم نشید. گوش کنید خلا جان التماس یگان بار این کس یگان کس یعنی دیدگی هم نیست. بار اول با برنامه لحظت خون دیار خوش آمده. سلامت باشید. تو قطع کلمه همین اور کم تره چخه لفظی خوش گفتن خوش است. گر شخص عادت میکند جسم و جان کس ز حرف دوست راحت میکند. در حضور دوستان گویم سخنهای لطیف خنده هم داروست انسان را تبابت میکند. برای تبابت شما قهرمان امروزه ما هنرمند معروف و شناخته گلبی جان من فعل شما را میدونم توی قیا طرف کنید گلبی ابوالخیر و من میخوام پیش از آغاز نمایش رفته دستای میشویم. یه با علاقه دسته بسم الله گفته دسته ششت من زوالک طلو کردم. تشکر. لیکن برای نوخانه‌دارا جوانای ما یاد گیرن آموزن یک در لب دریا نشینم تا دلم دریا شود. دستگاه رفتیم. با تمام مادرای جوان با نورسان با همه آنهایی که کدبانو هستند یا خوراک آماده میکنند شما چی گفتنید در خاطری که پیش از آماده کردن خوراک باید گیگینه چی باشد؟ تازگی. دست ها را باید تازه بشویید. درست هیچ وقت فراموش کردن لازم نیست. طبیعت زیبا، طبیعت بای تاجیکستان، فصلی بسیار رنگارنگ طلایی میگن تیرمو گلبی جان تیرمای زرین در لب دریا. من دست خود را یاد کن
бале раҳмат инак меҳрубонӣ барномаи мо оғоз мешавад чуноне ки мебинем кори аввал ин аз чӣ ҳастин инҷо ҳозир заволаи ман нимколатуну кару ки ҷамшедҷон шумо аз аввал барои ки ҷавонои мо навхонадорро ёд гиранд чӣ хел инро омода карде орд хоб ин орду тухму тарак равғану намак намак тамом ягон чӣ надорад ягон чиз оддӣ дигар аз ин бор як бори дигар барномаи лаҳзати хони диёр хуш омадед дуюман номи хӯроки омода мекардагӣ шумо ном дорад ном ана чӣ мегем аку оши буридаи оши бурида Беравған. лагман будай яъне бо забони оммавӣ имрӯз лагман бо забони тоҷикӣ оши бурида дуруст гуфтед оши бурида беравған ё кам равған чӣ хел зирбак алоҳида меҷӯшонему лагмана алоҳида меҷӯшонем бале хоб ана баъд болошда он чизе ки омода карда мешавад болошда омехта мешавад бале хоб кора давом метем бисмиллоҳи раҳмонирраҳим ва дар ин ҳолат бинандагони азиз чуноне ки манам яке аз ёрдамчиҳои наздиктарин имрӯз дар барнома ҳастам яъне ман омода мекунам он чизе ки барои чуноне ки гулбибону гуфтанд зербак гуфтанд яъне яъне чӣ реза карда мешавад анаку ҷамшедҷон ту чӣ кор мекунӣ ҳозир хоб ман гӯш мекунам аввал гӯшта майда кун хоб бо ҷону дил аввал гӯшта ман ба тиет ҳозир ҷамшедҷон ана дар ҳолати чоркунҷа фаҳмидам дар ҳолати гап задан ҳамин хоб суҳбат кара чоркунҷаи на калону на хурд миёна фаҳмидӣ беҳтарин ана барое ки зувола бисёр одам заволаи тунук мекунанд гӯш кун не хурд ҳол ана нигоҳ кун боз ма ту корчи калон канӣ мана корчи калона метӣ нигоҳ кун ҷамшедҷон ана миқадар ана гӯшта беҳтараш нигоҳ кун чӣ кор кун аввал ду қисм ба қисмҳои хурд қатӣ ана ҷамшедҷон бале фаҳмидам яъне бо забони агар вай пушти нохун ба ҳаҷми пушти нохун мегӯям барои зувола чӣ гуфтанем ҷамшедҷон гуфтан гиред хоб ҳамин бисёр одам мегӯ ки чӣ ба зувола тунук мекунам зуволи ман ана мобайнуш вай мемона ғавс хоб барое ки зуволая тунук карданда худмона напартоем озодона ҳамин зуволая вазн яъне вазна ҳамин озод вақти тунук мекунӣ бале ҳама якҷоя маҳорати бонугӣ шумо чанд фарзанд доред ман шукрони худо 3 фарзанд дорам хоб ташаккур яъне барои мухлисони азиз бисёр муҳим аст ки дар бораи ҳар як шахсияте ки маъруф аст бидонанд соҳиби 3 фарзанд мана имрӯз оши яъне бурида мо омода мекунем ва дар шумо субҳгоҳон яъне дар тамоми хонадон чӣ омода мекунед аз ширми ё ки бисёртар рости гап ҷамшедҷон хонимо ширбиринҷа назм мебинам беҳтарин оталаи башир мегӯм ҳам оталаи башир ҳам ҳастанд оталаи сафеда оталаи сафеда оталаи ширбиринҷ қатӣ бисёр дӯст медорам мо қариб ки ҳамин авқота ҳамин хӯрока бисёртар тайёр мекунем бале не ки дар хонаи ман угруя ҳеч ка намехӯра ба ғайр аз худум фақат мане ки ош тупа хӯра кун ош тупа нағз мебинам намебини занги тупа шудам худум аз хамири хӯрданам ман туя нағз мебинам яъне мақсад имрӯз аз барнома он нест ки мо чӣ хӯрок тайёр мекунем ё ки баъзеҳо масалан мегӯянд ки гӯё ки мо намедонем ки барои мо тарзи омода кардани хӯрока меомӯзанд ин барнома ба хотири он аст ки имрӯз бисёр ҷавоно кӯдакҳои мо гулби ҳатто ҳамсоя мебинед ба хӯрдани хӯрокҳое ки дар мағозаҳо бале яъне моддаҳои химиявӣ хеле зиёд шудааст мо ба ҳамин хотир барномаи лаҳзати хони диёрро пешкаш мекунем ки инро бидонанд ва хӯрокҳои миллиро барои ҳар як хонадон навхонадоро ҷавоно омӯзанд ва омода кунанд ҳамин хел ҳаст бале ман як чи вай гӯям ҳамин занҳо пула дӯст медоранд ё не занҳо шуд ҳама фаҳмид чунки як мард вақте аз дунё мегузарад баъд вақти зан болои гури шавҳараш гирья мекунад мебинанд як зани дигар аз ӯ тарафи гур гирья дорад мегӯяд мебахшӣ ин гури шавҳари ман шояд хато карда бошӣ ту дигар гурда гирья кунӣ тас не
گفته گوش کنه این شوهر من معاش فقط آواره دستی من ده میداد و همین خاطر سخت دوستش میداشتم که او زن دیومگی گفته میبخشی معاش شما ده میداد و همون پریمیوش ما ده میواد یعنی اون معاش ایلاوگی که برای مهنت وای میکنن خاطر شما را پرسیدم بسیار جواب نقض داده گفتم کی نقض نمیبینه جمشید جون بله بله در همین حالت در همین روزا در همین وقتا من از به پول سخنت اثر نداره بله حالی که تو داری یگان سرگشته ندارد هزار رحمت یگان کارتای به پول ندارد خب من میبینم که در حالتی که زوالا بسیار وسیع شده است حتی جو تنگی کرده است ما میبینیم که همین وقتی زوالاتونو کردن میدان کشود باشد میدان کشود باشد خب اگر یگو شما را خبر معرکه ناز میگذاره همه خیلی است در تویو بله بله میگن که معرکه کشود کنی انا همین زوالا هم جوی شد ناز میبینه که چقدر جو کلون باشد زوالا همه قدر بدیل همون وای بعد یک حالت دیگر همین من این رو شنیدم شما قصه کردید از کجای شما را وقتی یگون که زنگ میزند یکی شما نمیدونم شوخی میکنید یا الو میگوید برای چی بسیار شما را اکم میبخشه میگن همین چی حالت این چی حقیقت دارد همین روز دیگه بعضی وقت یک آدم همین بعد بسیار مونده میکنه یک آدمو هست زنگ زده میسن من هم هنرمندم باشم من در خونه زنم کوخی بله بله حالا همین وقت میگیرم بعد نوچور بعد تلفنم میبردارم لبای میگم که اوس میبینم که تلفن طلب بکردم موندم با یه دفعه زنگ میزنم میگن یزدان بود میگم کی یزدان تو بود زنگ زدم میبخشید اکجون ما درست رفتیم هم خیلی حالتا هم بودن بله سلامت باشید خوشبختی میخوریم یه روز اکی خالمون رو در زنگ زده بودم خب بعد گفتیم که همین اودی بعد زنگ زدم که بچهش میده از جون بردار خب بعد گفتیم که اکی خالمون رو خونه ده که هوزی گفت من اوتم ده میتیم بعد تلفن رو بردن ده گفت اوتا کیه گفت یا مردک شما فایرو دارم با اومد لبا گفت که من گفت اکی خالمون رو منو مخی یا خدا گیرت ای بچه توی خیال بردک کرد نه در حق امروز تمام مادرها گلبی جان مخلص شما هستند شما فردی هستید که در جامعه امروز نو یک سخن خوب گفته بغیر از اون که هنرمند هستم هم در تئاتر خوشبختانه در طول قدر سالهای کار کردن و هم در بین مردم معروف هستید برابر شما رو دیدن تمام زنها باور کنید یک حلاوت زندگی چی حالت میشه دازی اوش بریده میشه اوش بریده یا همون جای یک برومی خب انا کو بریده را سر کریم جمشید جو خب انا اوش بریده بعد شما سرودم در وقتی مثلا بسیار ما میگیم و بعضیش میدونن میخونن شر میدارن در وقتی اعلی گفتن در وقتی نام پختن سرود میخونن کو گل بجو شما هم خیلی حالت هم هست که وقتی مثلا بریدندم سرود میتونید خونده من سرود میتونستم جمشید اوه چرا نه بله بیاید حالتی که کورچه بدیل نیست یک دقیقه انا سرود ما یک خواهش کردیم سرود الان سرود کم بودی کورچه کنی بهتر بوده این خرا شد بهتر باشد بهتر خوب است آهنگ نقد یک صحنه من بازی کرده بودم با اونجا بروم میخونم کو وقتی زوالا بریده انا باریک برومی بله شرمنده نکنم خود ما که بنگوان که گلبی به هنر بوده نه الان معلوم اینجا مسئله گوش نداره زنی چکان زنی پران انا میفورم که جمشید جون کی لبای انا روز دیگه با خود ما تعریف نکنم بگوان که تماشابینو که خیلی پخچه تعریف کرد همین باور که چکان بودم وقتی کلینچک بودم کجا همشه جون خب اگر من باور کنی نکنی من اکو اکتوری خوندگی کلین آوردیم کلینی اکتریسا بعد شوهرم میگو که بگو که ها بینا وضعیت نگورده نمونی خیزو همون کوربوری خونه یا
حرکتی گوجوشی اوه خای خای سحر باور میکنی جمشید در خون نمونم گفته خون نمیرفتم میخواستم سحر کار همون خیلی میکردم حولی میرفتم تا ساعت 9 تا وقتی کار تئاتر میدانی که ساعت 10 جمعی اومد خب همه تا ساعت 9 تمامی کاری خونه کرگی بود گل جوشیدگی شیرو پختگی خوراک تیار همه حولی او زدگی کلین چکان بله انا میخوام که جمشید جان که خود من پگایا کلین کنم که همه رنگی خودم چکان باشه همه کلین چکان دوست میدارم بله حاضر یک بسیار صحبتی خاصه کرده یعنی امروز بسیارا کلین میکنن و از روز اول در حالتی که باور کنید کلین رو یک بار میخوان که همه کار همچون چی گویم وایبوری همه کار توناد بالای سر کلین فشار میبرن دست و پا خورده میشن جوانای ما هم خیلی مهربانی همین است که یعنی ما هم همین برنامه رو برای پیشنهاد میکنیم که امروز جوانای ما کلینای ما آموزن و هر مادری که رنگ شما صاف دل است مهنت دوست است کلین در روز نزدیک انشالله همه کار باره می آموزد یاد میگیرد یعنی همچون فرزند باری آموختن در کارم خیلی بله یاد دادن در کار هست جمشید که پدر و مادرایی که دختر تیار کرگیه بله این مادر بسیارتر وابستگی دارد انا دختر تیار میکنم پگاه دختر که شوهر کرد بعد گپ شنو نمیشی خیاط میتیم بله هست کشتمانای به مانند مادرن که اونها میآموزونن کلینا به همون روش خونه میگیرد با اگر در خونه با تیار هم کلینا بسیار عالم گلستان میشه در خصوص من از چند صحنه که یک جای پیشنهاد کردگی مثلا به مانند ویندوز همین خنه امروزه بسیار گل دخترای ما جوانای ما چیکار با تلفن رحمت انا بعد بسیار آدم نگاه میکنه واسه زندگی همه کلینچکای حاضره از ما یگون کس بو خفه نشود وقتی من تماشا کنم گوان که با این گپا برو همه بسیار همه خانه ویرانی از روی از پشت همه تلفن تشکر این جای پنهانی نیست اون چیزی که عیان است حاجت به بیان نیست حتی همین صحنه که ما یک جای مثلا وای کرده بودیم همون حالت میتوانیم این حالت که شما بریده ایستادید یعنی من گویا که به همون جای کبوتر ریزکنی آمده بودید به خاطرتون باشد انا همون حالت چه بود وای آب رو ریزوندی وای بچه لتا نخو که کلین کارا کنه نخو بچه کارا کنه کلین من برای چی کردم بچه شرمنده کرده مردم فهمن چی میگنه میگه این بچه یک دختر فیل بوده اوخی نکنی خیلی نه اوخی او کلین تو اوخی نه نخنوش ملکولا کدگه چی کرگیه؟ ملکولا ملکولاش چیه؟ اگه دست در خوراک زنه او تگی نخنوش دراز ملکولا شده جمشه جان ملکولا گفتی در خدمه کلینه میبیریم او نخنو یخنش انا میقده او چی در کارم نخنو پلاستماسی چسبانده ای بویی میدونی چی من یک حالت ده برای گلبی جان در حق امروز پیشروی گفته میجه میچسبونن خوش میچسبونن یک کس کلین میبیارد یا داماد وقتی میبیند کلین رستوران با میشینند توی میگذارد یک بار داماد بعد توی میبینن سرجم که خونه میداره پیش کلین میبرو میگریزه اقشلوخ همسایه میخوابن دامادا میگن چی با چی خیلی شد تینجه شرمنده کردی چی با میگریزی گفته روی دروید وای کلین تون گفته کسلی بوده آواره پوست پرتفته یعنی تمام همون مکیاژ میگن بله همون کلین گرفته پیش اوینه داماده داماد تلخ کپ شده بله بیچاره میجور ریخته خب با مانند امروزه مردایی که من منبوری موی سر میچسبونن هیچ کی به نگوید خوشبختی است که وقتی قهرمان برنامه ما مادر است برای یعنی طفل به وای رسوندن کلان کردن بسیار زحمت زیاد میکشند و من از گلبی بانو همین را گفتنم برای خاطر که باید یعنی کودکای نوزاد ما چخیل خوراک داده شود چخیل شیر داده شود کودکای نوزاد ما شیر مادر از شیر مادر یگان چی بهتر از جمشه جون نه اول از که همین باید که ما کلینو یا همین باید نصیحت کنیم که کودک تو 2 سالگی اقلا که نمیتون تو 6 ماهگی با شیر مادر کلان کنن بله معنی کودک پورا میشد همین کدوم شیر مادر خوردگی پیشو نگاه کنه چی خیل بقوت مفکوره دیگر تشکر سلامتیشون هست یا نه جمشید بله بعد 6 ماه بعد بعد 6 ماه میتونن که من از مثال پیوره از سیب کنم از میوه گیاه کنم پیوره کودک کودکیان بله بهتر میشه
саломат бошед, яъне мақсад ана ҷамшед нигоҳ кунед, нигоҳ кунед. Дона дона. Шумо маро иҷозат метиҳед? Ташаккур. Ташаккур. Аз он бинандагони азиз, чуноне ки мебинед ин холаи мо якум бор экранда чӣ хеле гуфтем рӯбарӯ шуд. Корча ки даста задан наметавонад. Корчашон нашуд, корчашон кунд. جو تنگ با اینا خیلی بریدم دا اینا شما گوش کنید شما اجازه میتید من علاوه وای کنم درگیرم علاوه درگیرم جمشید من گوشتی گفته تو تیار کنید بیایم به این لحظه که ما یوردم چی کایو هم جای ما ارد شد و علاوه در میگیرونیم برای آماده کردن خوراک یگون لحظه واقع دارد که امروز برای تماشابینی برنامه لحظت خان دیار میشود که در وقت بنوارگیری یا که فیلم یا صحنه ها گلبی یا یگون جای یگون و شوخ یک لحظه یا چی دیگر نکن کنم تا خوب سالای 99 یا 98 خونه ما مهمان اومد خوب مهمان اومد و چم اینا نه همشون مهمونی رفتگی بعد منم ولی زولا گرفتگی نبودم یگون بار خوب بعد مهمان اومده نمیدونم چیکار کنم مهمانم گفت که یا اش تو پچهک باشد با من خواستم مهمان دا زولا گرفتم هر یک توپا بریدم که باور کن و چم اینا اومدن که اوقات کشیدم این چیه شرمنده کردی او گفتم اول مهمان اش توپا گفت همین خیلی غوصی که وقتی زولا گرفتن با یاد دادن نشان دادن که انا زولا یعنی خیلی تنوگ میکنی او خیلی غوص باید نمیشه انا امروز نکی رنگ اروزن گوش کنید وقتی توپا گفتید همون با خاطر داشته باشید ما یک صحنه یک جای بنوار گرفتیم من مهمان بودم و می اومدم پیش از اومدن یکی میدرویم که بعد شما میگید که خونه ده هیچ چیزی نیست همون که در خونه شما حوالی ده بنوار به خاطر راست یالمی دینگینه چپا شد بعد اکی ناصرالدین میگه که هیچ غم نه وقتی که مهمان اومد چی داره یالما میگه گلبی میگه که تو را آشخونه ده مقصد یک طرق پرق گرنباس کن یک گرنباس که من میگم زنک چی کار کرده ایستودایی که من خوراک تیار میکنم من میگه بیا خوراک ده دیر شد چی داری بگو که یالما من هم میگم یالما را گرد که بیا میشود همین وقت ما شیشتیم همراه اکی ناصرالدین سمکی مرا میکوه همچی میمون چی دارم من 4 دانه سیب دارم و دیگه رادیوی کلیتاوی نیمای هم خیلی دوره بود بعد یک آشخانه ده گرنباس میشود دیگه بدیلی پور اکی ناصرالدین ها زنک چی دارید که گلبی های آشخانه ما یک جا میدیم که گلبی اونجا سر رو سیاه کدگی های همین اپراتور کامرای موندگی ندیده که گلبی آزی میبرو چخیله همین حالت ده یک یا باره گلبی سیاه کدگی ایدری چی برو اومد ایدری آشخانه کو کامرا چی گریخ خیلی خیالش که این درگیرفته سوخته این که دهمو درون دیگه چپا کرد گرنباس برو اومد اکی ناصرالدین گفت چی گپ شد بجای گوه که یالما گر کده گفت که یالما دیننگی هم چپا شد این حالت بود خب انا علاوه دیگه تیار چیکار کنم روغن چقدر کمک روغن میبخشید نه که من همین کارو نکنم که آخرون بعد بی روغن شما انداختید نظارت کنید شما چقدر حوزی جمشید جون من نگاه کنید یعنی ایستو کم برای کی روغن خب خلاصیلین آدم زیاد میکنه می دنیا فربه میشه در این حالت فربه میکنه آدم فربه همه اگر نگاه کن مردم خطایا چی خلان جمشید جون خب ایمن و چیز زیاد میخورن لیکن خراب برای چی گو؟ برای چی؟ برای چیزی روغنی نمیخورن درست چیزی سرکالوری نمیخورن با فکرون بله آره برای همون اول بیام استخوان اندازه من ناز میبینیم که استخوان این چیه؟ برای طعم خوراک با مزه کردن یا که طعم پاورا اشکال پاورا سر کردن او آشپزه این استخوان یعنی برای طعم خوراک با مزه کردن من ناز میبینیم استخوان اگر جوش کنی جمشید جون همه آبی استخوان چیز یکی اندازی و با مزه میشه انا اول زیر موندنی سلامت باشید انا دیدی پیاز من تیار نکردی بعد این چیکار میکنیم بعد این جمشید جون پیاز باید اندازه بعدی گوشت حتما پیاز یعنی در خوراک امروزه ما استفاده برده میشود گوشت پیاز کمی روغن خب باز چی خب پیاز بعدی پیاز انا چی پمیدور هنر ببینید اینجا لحظه یعنی خمیر رو آماده میکنن میبینیم پیاز بعد دیوای میبینید که پمیدور یعنی همه حالت دست به کار هستند آخری زولا کمتر موندگی وای غلسکای من
манда маъқул нест. Ана барои ин чикор мекунем? Дастазанӣ мегӯяна ина? Дастазанӣ мегӯяне ки ин ҷо ки ҳарчанд ки тангай, ҷои мо майда. Шумо дар болои дастахона истода бурда метавонед? О, метавонам. Неки агар бо ҷои кушод бошад. Хоб инҷа бо ман мебинам назди шумо чӣ истодааст? Мана мурч. Ин мурч. Мурч. Ана инаш чанд намуди дигар чи аст? Ғураи гашнӣ. Ғураи гашнӣ. Хоб. Агар ҳамин ғураи гашнӣ чӯ мурчавай кунӣ бо таъми авқото чӣ мекунад ба мазза мекунад. Помидори куфтагӣ инҷо? Помидори куфтагӣ. баъз як чизи беҳтарини дигар онҷа мебинам. Яъне сирпиёз. Сирпиёз. Ман сирпиёзро чӣ қадр дӯст медорам ҷамшедҷон. Бале. Дар ҳама хӯрокҳо ман меандозам. Фоида дорад? Фоида дорад албатта. Микробоя мекушад. таъми авқото ба мазза мекунад. ҳозир шумо дар вай мебахшед ман гӯшта фаромӯш накардам. чӣ ёрдамчӣ? Не тамом. ҳамон ҳолате гуфтед ки вақте агар кӯдакҳо хӯрокҳои серғизо хӯранд майнаи сар хуб кор мекунад. Як латифа ба хотир расид. Як бачак футболбозӣ дорад. Дар ҳолати футболбозӣ ҳамин тупа ҳамин хел мезанад ки як мотоциклист яъне дучархада сувор мегузарад ҳамин туп меравад рост дастари ҳамон мотоцикли мезанад. фаҳмиде чапа мешавад. Баъд кӯдак мегирад тупа мегирезад ин мотоциклист қафош рост хона медуроянд. Хона медуроянд дарав хеле бечори гунаҳгор бори кӯдака ҳамас гирд мекунанд. Ту барои чӣ задӣ? Биёед. Хадидам. ина нигоҳ кунед буред. Ҳатто ҳамин ҳолати бана бинед омодара дар ҷое ки оли ҷои корчи кун. Леки чӣ буридам? аҷоибот. Шумо аз ҳамун чӣ мегӯям ҳунаратон ка маълум. ҳозир дамоми латифа гап занам мумкин. ҳолати кориде шумо мефаҳмам. хоб ман шумо дар ёрдам мекунам пиёза метавонед дар ин гирем ба коса. вақте ки писарбача сур мекунад мотоциклист рост хона меравад гуноҳша ки мегӯяд тамом дига падару модар сарзаниш мекунанд ки кӯдака бинеде доногишактай мебахшед айби ман нест. айби худи ҳамин мотоциклиста гуфтед чӣ ба айби ту нест? ту мара гуфтед ба туп задӣ ман чапа шудум вай дидум чӣ мегӯянд ҷароҳат бардоштум. гуфт айби ман нест айби худи мотоциклиста. гуфтед чӣ ба? гуфтед охи ҳамин мотоциклист ақл ки дошта боша каска мепӯшад. яъне бекаска будааст. имрӯз кӯдакҳои мо хеле баъзешон зирак ҳастанд. бале сурх шуд гӯшто чӣ хел мешавад ин ҳолат? гӯшт сурх шуда бошад ҷамшедҷон. пиёз биёй. ана ҳозир мо пиёза меандозем. хоб биё ҷамшедҷон кани бо чӣ кор кунам? пиёза андохтӣ. ёрдам чи ҷамшедҷон боши бурида дар ҳолати яъне омода кардан бо равғани кам. ҳозир пиёз баъди пиёз сирпиёз. шумо помидора пӯст карда истодаест? ҷамшедҷон ман рости гап помидора пӯст карда пӯст кунӣ агар ҳамин ҳам чӣ мегӯям ҳам таъми авқот дига мешавад тез ҳама оби вай мебуро помидор ҳам вақти хӯрдан дар таги дандонро қизир намебиё. кадом намуди хӯрокҳои миллиро гулбибону абулхайрова медонанд? ман ҷамшедҷон барои дигарон ҳам меомӯзам. ман қариб ки ҳама хӯрок ҳама намуди хӯроки тоҷикия метавонам. хоб ки обуш наравад. масалан дар ҳақ деҳода калон шудагем аз давраи модаро омода мекард. чӣ омода мекарданд? хӯрокҳои миллӣ шакаров қурутов дуруст. хоб ош тупа оши ана борик меган модар хаина угроя. хоб шурбо ош бале мастоба раҳмат ялама чуне ки қиссаша гуфтем ялама макарон палов бале чанд намуди шурбо ҳам мешавад. хӯришҳо аз он ки боз хӯришҳо шумо барои зимистон кадом хӯришҳоро хонадагиҳо ки салёни чӣ омода мекунед? ман медонам ки куҷое мерам шумо дар тараддуди ҳамине ки тез намоиш тамом шуд аз роҳ помидор гиред бодрин гиред бақлаҷон гиред ҳамин ҳолатҳо буд пиёзи сурх мекофтед. ман ҷамшедҷон ҳамин вая нағз мебинам бисёр. чия? зерабой помидор қатӣ. бале яъне помидори фушурда барои зимистон ҷӯшонда мемонеда? ҷӯшонда мемонам бо ман як вай дорам. ман камтар равғанам меандозам. вақте ки дидум ки қариб тайёр мешавад камтар равған меандозам. бовар кун помидор сурха ки хушрӯ мешавад ҳамун намуди ҳамун зерабои мо дигар мешавад.
سرخک میشد هم طعمش دیگر میشه طعمش با مزه میشد با مزه بله از مربا چی از مربا از مربای گلوسی رو دوست می‌دارم خیلی آلو چه همه تدش هم می‌بیو جمشید زردالو آلو انا بسیار کمپوت کردم این سال جمشید اگرش خونه بیاد حتما کمپوت میتیم تا برخورد هزار رحمت من خوشبختانه برنامه لحظت خان دیار از شهر وحدت امروز با قهرمان خاله عزیز ما که از اول برنامه گریخته بودن روبرو آمدیم به جای رسیدیم که الک زیربه که ما جوشیده ایستاده است و علاوه با سیرپیاز من شما گوید که من چه فراموش کردم چرا با این جو حاضر با این جو می شود ما بر وقت ترک موندیم هیچ گم نداره با این جو نه با که نداره براستی من بسیار با اینجا رو دوست می‌دارم در همه حالت در خانه آماده می‌سازم حتی همین بگو یک دوست التماس کردیم از خود ناحیه شهرنا برای ما با اینجا و محکم میکنن که بسیار بعضی‌ها نمی‌توانند جمشید جان الان ما باید پس کنیم چمون برای که با اینجا آب نشوه خب اگر الان بلند باشه با اینجا ما آب میشه از اینجا خمیری داریم ما در شمال یعنی باید سخت نشود ما اون رو با وای پلی‌اتیلنی محکم کردگی من میخیله اینجا خمیر دیگر ما داریم خمیر که روش شده مونی و خمیر روش سخت میشود میتونیم بودگیش علاوه کنیم حاضر برای چند مادرای ما میگن روی خمیر الوچ نکو که روی نان قاقق میبیاید قاقق میشه بله شما دیدون در نان میپزید جمشید میپختم باز اکو مدامی که در خونه های بلند آشیانه خب همه رو موندیم که خونه پتیری مادر رویم بعد خیلی نان میپزیم خب علاوه کردنی با اینجا حالتی بسیار خوب یکی با اینجا بسیار نکو نه دیگر نمیکنم اومخته میکنم تمام علاوه پس کردم علاوه اینا من دیگر نمیرسم فقط اومخته کردم تمام خب مدامی که من گفتن که با اینجا اندازه باید اندازه تشکر بلغاری که استوده میبریم بلغاری هوزی جان باید وقت هست وقت هست هوزی بلغاری ده وقت هست بهترین خب در حالت یعنی آماده کردن خوراک قرار داریم یعنی با زبان معمولش گویا اوگورو یا که آش بریده مرچ رفت و حالتی که مثلا اپای گلبی بانو مرچ علاوه میکنه من نزد میوه ها آمدم گلبی بانو در جمهوری ما در 4 فصل سال یعنی میوه هست خب این چی غوره گشنی چوبه ها دیگر کبوتیا پمیدور کوفتگی نه پمیدور کوفتگی اینم از روی تام خب علاوه کردیم مونده زنجبیل بلغاری رو برای ما استفاده از میوه ها خوشبختانه در تاجیکستان ما در 4 فصل سال میوه هست یعنی هم ذخیره میکنن درباره فایده یعنی ویتامین ها فایده تو دیدگی نیستی دیدگی برای قدی تو برای چی بلنده همه حوزی نگاه که ویتامینا میگن دکترها که ویتامینا نمیرسه خب این همه همش ویتامین این همه میوه‌های ما همش ویتامین و همه میخوری نگاه که قد پستکو رفته سال تا سال قد پستو بسیار شده مایده شده رفته جان انا برای همین بسیارتر میوه‌ای خوردن در کار که قدا رنگ قدای جمشید شود بله بردمی رنگ اپای گلبی شود او بله نقش شد آدم بسای با اینجا کی نه حوزی با اینجا هم بسیار بیا هم ببخشید با زنجبیل بلغاری بیا وای شانته ایشام خب من ناز میبینم که وقتی خوراک قریب تیار میشه کو همین میاندازی تگی وایدا بله تگی دهنده کریپ کنه همه چقدر دوست میدارم یعنی درباره همه اون میوه هایی که در اینجا نامبر کردن برای همه نو خانه‌دارا برای همه جوانان فرزندای عزیز که برنامه ما را تماشا میکنن مقصد از اون تیار کردن خوراک نیست که گوییم که ما میتوانیم که چنین خوراک تیار کنیم مقصد که شما آموزید خوراکی چی میگن بله خوراکی ویتامین دار بعضی خوراک برای چی خوراک سردستکی میگن در بین زنها هم خیلی یک گپ هست راست سردستکی میگه بیشینه یک خوراک سردستکی یعنی خوراکای سبوک است که باید یکی همین خیلی تیار کرده میشود همه خوراک ما قریب که سردستکی سردستکی نه من سردستگیش نمیدونم نه که همین سردگیش ده من الکی فهمیدم عذابش علاب مونیدم جمشید این برای ما این سردستکیه گوه تشکر زیاد خب یعنی اینجا هست سبزوات
چون که میبینیم من از سبزواتایی که کبوتی میگیم در اینجا کبوتی های گوناگون هست. همین کبوتی ها میگم بسیار میخوری فربه نمیشی باور کن. من که اینم فایده داره نه؟ فایده داره. من همین کمترک استفاده میبرم. من روز دیگه دکتر گفت که همین خوراک تا بسیار کبوتی کن. کبوتی؟ همیشه چیزی این در خوراک ما در کجا استفاده میبریم اینا؟ اینا؟ بله. بولوش. درون بولوش. ولی درونش در اکروب میاندازیم برای طعم اوقات دیگر میشه. بله. همین جمشید جان. بهترین. کلان بعد. من در سه حالت دیدم شما یعنی سیرپیوز ایلوه کردید برای طعمش اومدن. برای طعم با اخیرون شاید میکنیم جمشید جان یوردم فکی. خب یوردم رفته استفاده است. بسیار اینش ویدیو نشود. تشکر. چی کنم الان تیزونم یا کی استادم خیلی خاموش. نه جمشید جان هودی. انا که مودا کمترک آب در کنیم. آب. انا آب تیار. آب تیار. چقدر ایلوه کردم؟ ترک جمشید جان. شما نگاه کنید. کانی. انا جمشید. الان چیکار کنم؟ خاموش است. وای کم. پاس استادگی پاس. انا پاس دورم الان. این وای مویا. شوندن در کو. قاشق هست. خواست قاشق نمکش میچشیم. نمک این. انا قاشقی بهتری که نمیسوزه. دود چه دود؟ دود عجیب. دود عجیب. عجیب. خب. عجیب. تمام. ما اوقاتی چونده ناز ببینم خوراکی چونده. کمتر خوراک رو چونده اومدن. تیز هیچ گپ ندارد. بود نقل بهتر میشود. چون که خودی همین اون خوراکی ما تیار کردیم باید تند باشه. حالا که روی اینا پوشاندن لازم. خب روی اینا پوشاندن. من آوردم برای دیگه پوشونده. آوردی حاضر است جمشید جان. حاضر 1 دقیقه. چیکار کردن شما؟ کبوتی کم ترک برای طعم اوقات. حتما کبوتی میاندازیم. بله. بعد وایش زنده. خب. حاضر. انا حالت ایلوه کردن کبوتی ها خوراک ماده رفت. شما حتی همین است جمشید جان. در یک حالت یک ذوقتون میبیاد. گلبیبونو برقص میبینم اگر موسیقی تاب دل باشه با حالتی کاری ده بسیار بهتر میشه. انا بستایم با فکرم انا اولی 1 دقیقه جمشید جان که برگ‌های قاق درون نمونه که طعمش در آب و خوراکی ما بروید. انا جمشید جان بله رحمت. انا چخیر. انا روش پوشون. آبش آب نه. اگر که بینیم که کم باشد بعد ممکنه با آب ایلوه کردن. یعنی حالتی تیار کردن خورش من با شما یعنی پامیدور این خورش بعدی خوراک است یا این را با خوراک استعمال میکنیم؟ همراه خوراک. این همه معیشت های تو از روی زحمت های این همه معیشت های تو از زحمتی دستانی من. ای هر چی میخواهی برایت میخرم اپای گلبی جانی من. میخواهم اقلا یک چلهک جمشید نگا کاو گای آوازی خودش تیر میخوره. نه تیا کی بگو تو با یک شوخی کردن در بالا موندی ها؟ دیمبورا خیلی شیر نخونم تیموستا. دست جان خیلی نگاه کن یا بور ایده من نگاه کن. نه من نگاه دارم. من دیدگی اینا میخه اوکی اینا. بار اول میبینم. بار اول جمشید چند بار اومدی خونه گوش ویدیو کارا بودم. بله نه کی میدونه دور کی آماده میکنه. من خودم آماده کردم در خونه. پامیدور. امروز با چشمان خودم دیدم باور کردم که گلبی اپای ما مهربانی کرده برای ما و شما در برنامه لحظات خانی دیار خوراک و خورش را آماده کرده ایستادند. 2-3 روز است که بوی گل نیامد 2-3 روز است که بوی گل نیامد صدای خواندن بلبل نیامد صدای خواندن بلبل نیامد روید از باغبانی گل بپرسید روید از باغبانی گل بپرسید چرا بلبل به سیر گل نیامد خورش تیار خوراک تیار برنامه قریب تیار شد وقتی آماده انا سرودم خوندم پامیدور جوشه گرفت چی بودرینگ خب بودرینگ انا بودرینگ من انا بعد
خب این طرزی آماده کردن خورش بعد پامیدور بودرین یعنی چقدر آماده کرده می شود یعنی در حال بعضی ها بودرین کیا من نفهمیدم فقط همین 6-7 بلاک تمام همین خیلی می شود این ایستو ما اینا تیار میکنم جمشید جون بعد تو میخوری و با تعریف اینا میکنی جمشید جون بله بله انا حوزی چیزم پیازم مایده شده خب پیاز مایده ته بودرینگم ته بودرینگ کم خب بودرینگ کم ایلوه باز یک بودرینگ دیگر انا خب انا دیدی جمشید جان خود سری دستکی بله الان چقدر باید باشد در حالتی که پست باشد پسته فقط همین اكو پستی بدم نده جمشید جان کم اگر نچسبد بو نه نمیچسبد حالتی که نچسبد من میخوام نه در حالت آماده کردن خوراک امروز مثلا در خاندان باید در طول هفته چه خوراک ها آماده کرده شود شما چی میگید همچه کدبونو مادر هستید همین یک خوراک در یک هفته در 2 هفته یک بود نوبت میرسد نوبت میمونی نوبت میرسد با نوبت یعنی اگر هر روز یک خوراک کنی هم دبدی مردک میزنی همون خوراک دبدی خودت میزنه بله بله برای چی اگر خوراک بعد میدونی چی جمشید همین خوراکم طرز تیار کردنش اگر میگه که یا محبت قطعی یا مهر قطعی همون خوراک تیار کنی بله بله تشکر زیاد حتی همین خیلی یک قصه هم هست که گویا خوراک مردم بسیارتر در کنکورس دنیایی بالعزت‌تر میبیاد برای چی؟ برای که وقتی که مثلا بعضی زنها خوراک تیار میکنن ای پیاز استفاده بردیم ای چه پیاز بسیار رفت گوشت زیاد رفت این خشم میموندیم شاید نه مهر محبت کمتر بله. اگر مهر و محبت کمتر باشد زیاد مهر و محبت نه اگر کم باشد خوراک بی مزه میبی اگر بگی که او بیا تیار کنم تیز این کار توای کنی خوراک در این خوراک یک مهر و محبت خودش داره بله یعنی اگر خواهی که با لذت خوری با مهر خوراک با مهر خوراک آماده کن انا با مردک چی میگو رحمت زنک جان ای دستکای شما در زنه بینه ای شما قد با مزه تیار میکردی زنم هستن ای من گفتنی بودم که مردم هست بگو سلامت باشید از این خاطری که مهر و محبت زندگی اینجا پیداست بسیار مادرای جوان خواهرها برادرای نوخانه‌دارای عزیز ما از گفته های گلبی ابوالخیر و که مهر و محبت خوراک تیار کنه و زندگی عائله داری برای ما و شما گفته ایستادن آموختن در کار و خوشبختی میخواهیم به همه شما لحظه خورش اینجا چی لوا میکنیم؟ اینجا خطرک روغن خب حاضر روغنی رستنی برای خورش روغن مرچ انا خب من مرچ سرخ با مرچ وای بیا جمشید جان میدونی چی؟ کپوستا که در حالتی معده ریزه کده میشود انا کو گوش کو جمشید جان این چیزا پیش خودم بله از ذوق بلندی تیار کردن خوراک فراموش کردیم که کرم باید علاوه شود کدبانو ببینید حاضر جای یافته یعنی کرم رو چنان علاوه میکنن که برابر دیگر همه اون سبزوات یعنی چی گفتیم بایمجان و زنجبیل بلغاری که هر چیزی که پیاز استفاده بردیم گوشت کپوستا هم پخته میرسد با کمی دیگر میگیرید کم تری دیگر خب کم تری دیگر یعنی کپوست علاوه میکنیم بهترین شد اینا نگیرید خب دزابراز نگید بیا آنا دیگه کشو خب دیگه میکشویم اوچا جونی اوچا اوچا برای بچی این دستی آمدن بچی من سمالات های میکنه این ماشین چی های میکنه بچه نگردنی درازت برای اوچا ماشین انا میخواه های میکنه انا میخواه های میکنه نگاه میکنه انا نگاه میکنه میتونه آقای نماتم بی امی میبیو سرزنش میکنه میگه تو سری اوچا رفته که ماشین های کردن میتونه اوچا خود تنکر های کرده میتونه بچه سمالات گوشتدم کو به پیسوندن شبیم با بایا بینه او میتونه گوشت بچه من اوقات کرده میتونه میگه که بچه تا در پیشت گیر ابا بچه شفیور میشه چما یا گبگو اینه می حوزی ما سلفیدم کو ای بیامو اتمای شکوکا اینه می هزو می تر آواره داده یگو کارو بکنه فقط ایسای خود کتگی بکنه بچه گوش کن یک پت نکن همه اتاد نمیشه هستی در پیش من نمیشدی شکر گو
رحمت گوتتا رحمت آتا میبخشی شوخی کردم اوچا انا جمشید جون لبای وای نمک اینجاست یاردم چی من نمک رو نمک، بیارید نمک. کمتر با من نمک دیگه جمشید جون بیار خوست نمک اینجا بود روغن بیار روغن من ایتالی ایبا بیا من سطورم ایتالی نیستم ایتالی بس انا رحمت انا اکنون اینک بهترین لحظه است قهرمان امروزه برنامه لحظتی خانیدیار گلبی ابوالخیر و مهربانی کردن باز یک لحظه دیگر یعنی علاقه لحظه تیار شدن خوراک یعنی خوراک بهانه دیدار غنیمت میگویند ما هستیم در مهمان شهر وحدت و از اینجا یعنی خوراک بهترین رو برای شما آماده کرده ایستادیم چون که نوخانه‌دارای ما فهمند میوه ها ویتامین ها خوراک های ملی یعنی اون مرچ و قلنفور و اون چیزی که مثلا در سرزمین نمک سبزوات کبوتی استفاده برند بهترین بردن باشند سلامت باشند حاصل همه کار دنیا از مهنت است و رسیدیم به جایی که مخلصان برنامه دود آمد مرحمت لحظت خانیدیار خوراک آماده کرده گلبی ابوالخیر و میخوریم و هوشه با میتی بله اینک خوراک را آماده شد و طبق میکشیم وای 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 همه با محبت در اینجا استفاده برده شد چنانه که میدونید روغن کمی گوشت پیاز باینجان قلنفور بوغاری و از اون مثلا کوفته ها پمیدور خواب مرچ لولوی ریش میگن با زبان روسی بله و تشکر زیاد شد تو کمون رفتیم میرویم به سر دسترخوان برنامه لحظتی خانیدیار با کبوتیش میرویم انا جمشید جون آشی جانو چوه اشتیای فورا رحمت جمشید جون لحظه رسیدیم که مخلصان برنامه لحظتی خانیدیار امروز خوشبختانه قهرمان خاله گلبیبی بار اول اکران رو روبرو شدن گریختن ما مهربانی به خاطر کردیم یک سخن بزرگ اینجا گفتن به همه مادرای جوان به همه نوخانه‌دارا که باید خوراک با محبت آماده شود چون که اجازت میتیم البته جمشید همین محبت رو برای شما همین محبتی من کنه در همه خوراک دیده میشد یا نه جمشید بله بله چرا لیکن فقط دروغ نگو راست گپ گو من اگر در حیات دروغ میشدم روبروی من گلبی نمیشد راست نه وقت خوراک برای دلبرداری نگو که با لذت کاریامه روستی گپ گو که چی خیلی یک سخن بزرگ به خاطرم آمد که محبت داری و تنداری این باید صمیمی باشد وگرنه به مادر به پدر خیانتکار میشوی من برای بولعزتی خوراک شما میگم یعنی از صبح خیستن با مهر و محبت زندگی را پیگیر کردن رفتن به دانشگاه دانشکده مکتب کارخانه این است که باید صمیمی باشد امروز در حق با صمیمی خوراک آماده شد برای شما مخلصان عزیز یک لحظه مهر و محبت صمیمی گلبی ابوالخیر و هنرمند مشهور شناخته ملت تاجیک برای این برنامه پیشنهاد می شود مرحمت سلامت باشه جمشید جون من برای نوخانه‌دارا چی گفتنیم برای نوخانه‌دارا برای جوانایی که خانه‌دار نشدن و خانه‌دار میشن برای اونا گفتنیم که پیش از خوراک پختن اول مهر با مهر خوراک با مهر همه چیز خوراک تیار کردن در کن خوراک خوردن لذت جان برند هزار رحمت سخن بحر آن است که جان است چون که لحظت جان گفتید لحظت جان با همین برنامه لحظت خانیدیار به انجام میرسد به همه شما خانه آباد بخت و سعادت مانند کوههای سربرفلک کشیده تاجیکستان سربلندی مانند ارچه‌اش سرسبزی و مانند این رود که روان است این رود ببینید این موج است به ساحل میزند به سنگ میزند
عاقبت رفته به اقیانوس میرسد و خاموش میشود. این زندگی است. تا به جایی که زندگی است مهر و محبت محبت هست. بله مهر و محبت پیدا باشد. خیر